بسم اللہ، شروع کرو۔ ناظرین، اس ویلے اساں موجود ہاں تتری نوٹ۔ تے تتری نوٹ وچ کرائسس ایڈ کچھ مکان تعمیر کری دینی سی، اساں انہاں نے کرنا سا وزٹ، لیکن کرائسس ایڈ تھوڑی دیر پہلے اتھے سامان وی ڈسٹریبیوٹ کیتا، تے او سامان چکی اے معصوم جیا بچہ آننا پیا سی۔ تے اساں تکیا کہ اے تقریباً 10 کلومیٹر یعنی کہ سفر ہوسی ہے پیدل، تے چڑھائی جیڑی ہوسی ہے او 5 کلومیٹر اپر ہے۔ تے اس معصوم بچے 20 کلو نا تھیلا چکی تے اتھوں اپر چڑھیا۔ تے اساں اے وی تکیا کہ اے رونا پیا سی، تے اپنی والدہ کی آواز مارنا سی کہ والدہ رکو، میں ہور اپر نہ جائی سکنا۔ تے اس قسم نی اتھے مشکلات ہن۔ تے تساں نے والد صاحب کیا کم کرنے؟ لینٹر نا کم کرنے؟ مستری ہیں؟ نہیں، نہیں۔ ہاں جی۔ اے پر لینٹر نہیں آخنا، پانے لینٹر مال پانے۔ اچھا، اچھا، مزدور ہیں۔ تے کتنی دیہاڑ کنے اگر لینٹر ہوئے تے؟ لینٹر کدے اتنا ہوئے تے 1000 روپیہ نا، نہ ہوئے تے پھر 800 روپیہ دینا۔ تے کہ ہفتے وچ لینٹر اکا تو ہوئی جانا ہے؟ جیڑا عام جیڑا سیٹرنگ ٹھوکی نا، ہاں۔ جیڑا مزدور بندے نال کھڑنے، انہیں دیہاڑ دینے، مزدوری دیہاڑ دینے۔ اچھا، اچھا۔ تے تساں بچے کتنے نے؟ پانچ۔ پانچ بچے نے۔ تے بچیاں؟ بچی ہے۔ تے اس سے نکے نو باقی یا بڑے نو؟ چھوٹا ہے، چھوٹی نکی ہے۔ اچھا، تے باقی اس سے بڑے نو؟ انہاں نی عمراں کیا ہے؟ تے اے گل بہت کہ سکول وی سارے بھیجنے ہو؟ سکول سارے جانے؟ تے کتاباں شتاباں نا کس طرح ہونا ہے سسٹم؟ کتاباں نا بس مزدوری کری کرے دینے رکھے پورے۔ تے پرائیویٹ سکول ہی جانے یا ہاں جی، سرکاری چ۔ سرکاری جانے؟ تے کوئی فیس شیس کنے سرکاری؟ فیس کنے مہینے نی سرکاری جیڑے سکول نے؟ 50 روپیہ دینے۔ یا فی بچے نی؟ تے کتاباں نا کتنا خرچہ آئی جانا؟ اچھا، اچھا۔ ٹھیک، ٹھیک۔ اے دسو جی، سارے بندے کتنے دور جاسن؟ تے اے اگے جاسن وی اگے کتنا کلومیٹر دور ہوسی؟ او ٹکی پر۔ تے ناظرین، اگے وی تقریباً 10 دور ہے ہور جاسن ہے۔ تے بارش وی شروع ہونے آلی ہے۔ تے اساں مناسب نہ سمجھنے کہ انہاں کی ہور زیادہ دیر روکیا جائے، کیونکہ بارش شروع ہوئی تے انہاں کول سامان وی آ، تے مزید مشکل ہی پیش ہونا ہے۔ تے اساں خالی دسنا چاہنے سے ہاں کہ اتھے نے لوگ کتنے مشکلات نا شکار ہے تے کس طرح زندگی بسر کرنے۔